هڪڙي ڪراڙي آ، هڪڙي ڪراڙي آ، جنهن جو مڙس به انتقال ڪري ويو آ. منهنجي بي نياز رب هڪڙو ان کي ٻچڙو عطا فرمايو. جيڏي مهل ٻچڙو وڏڙو ٿيندو ويو، ان وڏڙي ٻچڙي کي پڙهائڻ جي لاء مسجد ۾ وٺي وئي آ. ڏسندي آ ته بغداد جي هڪڙي جامع مسجد آ، جنهن ۾ سهڻو ويٺو آ. ان ڏي ويندي آ، او سهڻا! مان پنهنجي ٻچڙي کي پڙهائڻ ٿي چاهيان. او ڪراڙي، او الله جي ٻانهي! ڀلي مسجد ۾ ڇڏي تون هلي وڃ، مان پاڻهي پڙهايان ٿو. او منهنجا دوست عزيز! جيڏي مهل هفتي تي موڪل ٿيندي آ، ڇٽي ٿيندي آ، هر ٻار کي پنهنجو پيء ۽ ماء مدرسي مان وٺڻ جي لاء ايندو آ. جيئن امڙ پنهنجي ٻچڙي کي وٺڻ آئي، ڇا ڏسندي آ، منهنجو ٻچڙو ماني کائي رهيو آ، دال سان ماني کائي رهيو آ، پر دال ۾ به پاڻي وڌل آ. او منهنجا دوست عزيز! اڃا اڳتي وڌي ويندي آ. سهڻو عبدالقادر جيلاني رحمة الله تعالٰي عليه ڪڪڙ سان ماني کائيندو آ. جيئن اهو منظر ڏسندي آ، سهڻي عبدالقادر جيلاني رحمة الله تعالٰي عليه کي اها ڪراڙي چوندي آ، او سهڻا! ڏيو ته خبر منهنجو ٻچڙو دال سان ماني کائي رهيو آ. توهان ڏسو گوشت سان مرغيء سان ماني کائي رهيا آهيو. سهڻي جواب ڪونه ڏنو. ائين خاموش ويهي ڪري جيڪي هڏڙا ٿيندا ويا پاسي کان رکندو ويو. جيڏي مهل ماني کائي ڍء ڪري جيڏي مهل ڪراڙيء سان مخاطب ٿيڻ وارو هيو، لٺ هئي پاسي ۾ پيل، اها لٺ هن هڏن کي جو ائين هوشوارو ڏني، اها هڏن مان ڪڪڙ تيار ٿي ڪري ڪڪڙ ڀڄي ويو. اها ڪراڙي ڇرڪ ڀري چوندي آهي، سهڻا، هيء مان ڇا ٿي پئي ڏسان؟ سهڻو عبدالقادر جيلاني فرمائيندو آهي، او ڪراڙي، ڇا توکي خبر ناهي ڪا، هن مسجد ۾ جيڪو به ايندو آهي، اهو ولي بڻجي ويندو آهي. پوء ڪڪڙ ڇا پر اهو مئل ماڻهن کي به اهو زنده ڪري ڇڏيندو آهي، ان جي اڳيان ڪائي ڳالهه ڪونه هوندي آهي. پر حڪم خدا جو هوندو آ، وليء کي طاقت هوندي آ. اڃا اهو پوتو ته دال ٿي به ڪونهي ڪو، تون اڃا مرغيء جي پئي ڳالهه ڪرين. او منهنجا دوست عزيز، هيء ڀلاري ياري شريف آ، اها ياري شريف آ، جو منهنجو بي نياز رب، منهنجو ڪريم رب فرمائيندو آ، او منهنجا ٻانهڙو، ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. منهنجو ڪريم رب فرمائيندو آهي، بيشڪ جن ايمان آندو ۽ ڪيائون صالح عمل، مان بي نياز رب ان شخص سان وعدو ٿو ڪيان ته ان جي لاء مان ڪريم رب هن دنيا جي ماڻهن جي دلين جي اندر ان جي لاء محبت کي پيدا ڪري ڇڏيندس. بيشڪ جن ايمان آندو، نه ڪو ڪوڙ هنيائون، نجو سچ ڳالهايائون. سهڻو عبدالقادر جيلاني رحمة الله تعالٰي عليه پڙهڻ جي لاء ڪنهن ملڪ ۾ وڃي رهيا هيا. حاجي پيا وڃن. امڙ کان اجازت وٺڻ جي لاء آيو. او منهنجي جيجل امڙ مون کي اجازت ڏي ته مان علم حاصل ڪيان. سهڻا ڀلي وڃي ڀڃ ٽٻي گيدڙو ٺاهي ڏيندي آ. ڪجهه اشرفيون ان. ائين ته ياد ڪجان، ڪهڙي خبر اڳتي متان توکي اها ڪم اچي. ڏسندي آ، ڏسندي آ منهنجو ٻچڙو غور سان ٿو ٻڌي. ٻچڙي کي چوندي آ، او منهنجا ٻچڙا، علم ته حاصل ڪرڻ وڃين ٿو، مان امڙ به اجازت ٿي ڏين، منهنجي به اجازت ٿي، ياد رکي ڇڏجان، ڪڏهن به ڪنهن سان به ڪوڙ نه ڳالهائجان. ڇا نه ڳالهائجان؟ ڪوڙ نه ڳالهائجان. سهڻو عبدالقادر جيلاني جڏهن حاجين سان ويو آ، هڪڙو جنگل ايندو آ، ان جنگل ۾ حاجي سڳورا رهائش ڪندا آهن، جڏهن رات جو ٽيم ايندو آ، چور ايندا آهن، ڦورون ايندا آهن، ڊاڪو ايندا آهن، انهن سڀني حاجين کان ڦر ڪري جڏهن ان ٻچڙي ڏي سهڻي عبدالقادر جيلانيء ڏي ايندا به ناهن ڪي. هڪڙو چور ايندو آ چوندو آ ٻچڙا ڏي ته خبر تون ڪنهن جو ٻچڙو آهين ۽ هتي ڇو آيو آهين؟ سهڻي عبدالقادر جيلاني ان جو سوال ٻڌي ڪري پاڻ جواب ڏيندي فرمايائون، او الله جا ٻانهڙو! مان به هنن سان گڏ آهيان، علم حاصل ڪرڻ ٿو وڃان، علم پڙهڻ جي لاء ٿو وڃان. سهڻي عبدالقادر جيلاني کي ان چور چيو، او سهڻا! ڏي ته خبر تو وٽ ڇا آهي؟ سهڻي عبدالقادر جيلانيء فرمايو، مون وٽ ڪجهه اشرفيون آهن، جيڪي امڙ ڏنيون آهن. اهو چور سهڻي عبدالقادر جيلانيء جي اها ڳالهه ٻڌي ڪري حيرت ۾ اچي ويو. چورن کي چوڻ لڳو، او چور هيڏي اچو، هيڏي اچو. جڏهن سڀ چور اچڻ لڳا، سڀئي چور ملي جلي ان ننڍڙي ٻچڙي سهڻي عبدالقادر جيلانيء کي ڏسڻ لڳا. عمر ڏي نهاريو، قد ڏي نهاريو، عمر ڪيتري آ، قد ڪيترو آ، ڇا ٿو پڙهڻ وڃين، علم سکڻ ٿو وڃان، ڇو نه تو اسان سان ڪوڙ هنيو، هاڻي اسان ئي توکان اشرفيون ڦرينداسين. سهڻي عبدالقادر جيلانيء فرمايو، او الله جا ٻانهڙو! مان توهان کي اهي اشرفيون ڏيڻ جي لاء تيار آهيان، توهان جي به اها روزي آ، مان توهان کي اهي اشرفيون ڏيڻ جي لاء تيار آهيان. ان چورن مان هڪڙو چور چوندو آ، او سهڻا! ڏي ته خبر جيڪڏهن اسان توکان نه پيا پڇي سگهون، توکي ڪير به چوڻ وارو ڪونه هيو، ڪوڙ ڇو ڪونه هنئين؟ ان چور کي سهڻو جواب ڏيندو آ، او الله جا ٻانهو، امڙ مون کي وصيت ڪئي هئي، ڪٿي به ڪوڙ نه ڳالهائجان، جيئن اهو چورن جو سردار اها ڳالهه ٻڌي ڪري. ان سهڻي جي صدقي ۾ سڀني حاجين کي اهو سامان واپس ڏئي ڪري معافي وٺندو آ سهڻو بس معافي مون کي ڏيو ۽ اسان کي وڃڻ ڏيو. اهي ڪي ابدال بڻجي ويا، ڪي غوث بڻجي ويا، ڪي قطب بڻجي ويا، ڪي الله جا ولي بڻجي ويا. او منهنجا دوست عزيز اڄ جي هي يارهين آ. ڏسو ته جهنگ هجي، شهر هجي، ٻهراڙي هجي، ڳوٺ هجي، شهر هجي، جتي به ويندي اڄ يارهين ٻارهين شريف جا پروگرام تون ٻڌندين، اهو سهڻو عبدالقادر جيلاني آ، جيڪا هر مسلمان جي دلين جي اندر اهو سهڻو حڪومت هلائي رهيو آ. او منهنجا دوست عزيز! ان يارهين ۾ اچڻ جي شروعات ڪر، ان يارهين ۾ اچڻ جي شروعات ڪر.